اسلام آباد ہوار خیبر پختونخوا باز دمگاہ زمین چنڈ مارگ بتا جبکہ ریکٹر اسکیل زمین چنڈے ترندی 4 ٹیک اب ریکارڈ بتا اسلام آباد سوات پشاور مردان نوشہرہ مالاکن اور لوور دیرہ زمین چنڈے جھٹکا محسوس کنک بتا زمین چنڈا مردم ترسبی میں آماج بوہانا لوگا چار دن درد کگاں زلزلہ مرکز افغانستان جنوبی مشرق بتا اوشے جوہلاں کی 98 کلومیٹر بتا زمین چنڈا چا جانی تاوان حال نیس اسلام آباد ہوار خیبر پختونخوا باز دمگاہ زمین چنڈ مارگ بتا جبکہ ریکٹر اسکیل زمین چنڈے ترندی 4 ٹیک اب ریکارڈ بتا اسلام آباد سوات پشاور مردان نوشہرہ مالاکن اور لوور دیرہ زمین چنڈے جھٹکا محسوس کنک بتا زمین چنڈا مردم ترسبی میں آماج بوہانا لوگا چار دن درد کگاں زلزلہ مرکز افغانستان جنوبی مشرق بتا اوشے جوہلاں کی 98 کلومیٹر بتا زمین چنڈا چا جانی تاوان حال نیس